انٽر ٿيندو، حالانڪه سيڪورٽي جي حوالي سان يا رش جي بنياد سان هي گيٽ في الحال بند ڪيو ويو آهي ۽ ان کان علاوه ٻيو گيٽ پر واڪ ٿرو گيٽ جنهن کي ماڻهو چئي ته هيو ئي معنيٰ جيڪو گيٽ آهي. هي شيء نوٽ ڪر. ها هي توهان ڏسي سگهو ٿا، هي هڪڙو معنيٰ سينٽر نما وچ سائيڊ وارو جيڪو آهي هي گنبذ آهن، هتي قرآني آيتون جيڪي آهن اهي واضح طور تي توهان ڏسي سگهو ٿا. چٽسالي جو اعليٰ مثال، اعليٰ ڪم ٿيل آهي هتي ۽ ڏسو ڪيئن سنگتراشي، ڪيئن پٿر انهن کي پٿرن جي حساب سان ٺاهيا ويا آهن. اها ڳالهه يقينن هڪڙو بهترين آهي. فوٽو شوٽ به ٿي رهيا آهن هتي، ڪافي فيمليز به جيڪي آيون آهن هتي گهمڻ جي خيال سان آيون آهن ته توهان ڏسي سگهو ٿا ڪافي رونق لڳي پئي آهي ۽ يقينن حياتي اگر اوهان کي ساٿ ڏنو هن پاسي اچڻ چاهيو ٿا يا اوهين هن پاسي جيڪڏهن اوهان جڏهن به سنڌ ۾ اچي ته ٺٽو شاهجهان مسجد ٺٽي ۾ ٺٽو جامع مسجد به سڏي ٿو ۽ ان کي شاهجهان مسجد به چيو وڃي ٿو. ۽ اڇا ناظرين هي ڇا آهي؟ يا هي خالي پاڻي جو نيڪال؟ جيڪو ان کي ڌويو ڌوتو ويندو آهي انهي جو سسٽم جي نالي سان پاڻي جو نيڪال جو سسٽم آهي.